ئامېرىكىنىڭ سابىق پىرېزىدېنتى دونالد ترامپ تاراتقۇلارنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا، پىرېزىدېنت بايدېننىڭ ئافغانىستاندىن چېكىنىش قارارى بىلەن دۈشمىنىگە ياردەم بېرىپ، دۆلەتنى زور خەتەرگە دۇچ قىلغانلىقىنى ئوتتۇرىغا قويدى. ترامپ ئامېرىكا چېكىنگەندىن كېيىنكى بوشلۇقنى خىتاي ۋە رۇسىيەنىڭ ئالىدىغانلىقىنى كۆرسىتىپ، ئىككى دۆلەتنىڭ ئافغانىستاندا قالغان ئامېرىكا ھەربىي ئەسلىھەلىرىدىن پايدىلىنىدىغانلىقىدىن ئاگاھلاندۇردى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ئالىي كېڭىشىنىڭ كومىسسارى باچېلېت شەرقىي تۈركىستانغا بېرىپ، خىتاينىڭ ئۇيغۇرلارغا قاراتقان ئېغىر كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكلىرىنى تەكشۈرۈش تەلىپىنىڭ رەت قىلىنغانلىقىنى ۋە بۇ ھەقتە بىر دوكلات تەييارلاۋاتقانلىقىنى بىلدۈردى. مىشېل باچېلېت دۈشەنبە كۈنى شىۋېتسارىيەنىڭ جەنۋە شەھىرىدە ئۆتكۈزۈلگەن كىشىلىك ھوقۇق يىغىنىدا يۇقىرىقى سۆزنى ئېيتتى. ياپونىيە تاشقى ئىشلار مىنىستىرلىقى ھىندونېزىيە، فىلىپپىن، سىنگاپور، مالايسىيا، تايلاند ۋە بىرمىدا ياشايدىغان ياپونىيە پۇقرالىرىنى مۇمكىن بولغان ھۇجۇمدىن ئاگاھلاندۇردى. مىنىستىرلىق بۇ دۆلەتلەردە ئۆزىنى قوشۇپ ئۆلتۈرۈۋېلىش ھۇجۇمى قاتارلىق خەتەرلەرنىڭ كۆپىيىشى توغرىسىدا ئۇچۇرلارنىڭ قولغا كەلتۈرۈلگەنلىكىنى ئەسكەرتىپ، ياپونىيە پۇقرالىرىنى ئادەم كۆپ جاي ۋە دۇئا-تىلاۋەت سورۇنلىرىدىن يىراق تۇرۇشقا چاقىردى. دۇنيا بانكىسى ئاگاھلاندۇرۇپ، ئەگەر تەدبىر قوللىنىلمىسا، 2050-يىلگە بارغاندا كىلىمات ئۆزگىرىشى دۇنيانىڭ ئالتە رايونىدىكى 216 مىليوندىن ئارتۇق كىشىنى كۆچۈشكە مەجبۇرلايدۇ، دېدى. شىمالىي كورېيە دۆلەت تاراتقۇلىرى بۇ دۆلەتنىڭ ياپونىيەنىڭ كۆپ قىسىم جايلىرىغا زەربە بېرەلەيدىغان ئۇزۇن مۇساپىلىك چارلىغۇچى باشقۇرۇلىدىغان بومبا سىناق قىلغانلىقىنى ئېلان قىلدى. بەش بۇرجەكلىك بىنا باشقۇرۇلىدىغان بومبا سىنىقىنى ئەيىبلەپ، رايوندىكى ئىتتىپاقداشلىرىنى قوغداشقا ۋەدە بەردى. كورېيە مەركىزىي خەۋەر ئاگېنتلىقىنىڭ خەۋىرىگە قارىغاندا، ھەپتە ئاخىرىدا سىناق قىلىنغان بومبىنىڭ مۇساپىسى 1500 كىلومېتىر ئىكەن. رۇسىيە ھۆكۈمىتى 21-سېنتەبىردىن باشلاپ پسكوۋ، ماگادان، مۇرمانسك ۋە چىتا ئايرودروملىرىدىن تۈركىيەگە ئاۋىئاتسىيە تىرانسپورتى ئېچىشنى قارار قىلغانلىقىنى ئېلان قىلدى. قاتار تاشقى ئىشلار مىنىستىرى تالىبان ھۆكۈمىتىنى زىيارەت قىلغان تۇنجى چەت ئەل ئەمەلدارى بولدى. تالىبان ھۆكۈمىتى قۇرۇلغاندىن كېيىن ئافغانىستاننى زىيارەت قىلغان تۇنجى چەت ئەل ئەمەلدارى بولغان قاتار تاشقى ئىشلار مىنىستىرى مۇھەممەد بىن ئابدۇراخمان ئەل سانىنىنى قوبۇل قىلغان باش مىنىستىر موللا مۇھەممەد ئاخۇندى تۇنجى قېتىم كامېرالارنىڭ قارشىسىدا پەيدا بولدى.